اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ غیر قانونی طور دے اتے بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ شہداء تحریک آزادی دا اصل اثاثہ ہن۔ کشمیری شہداء اپݨے وطن دا مستقبل اپݨے لہو دے نال لکھ رہے ہن اور کشمیری عوام اپݨے شہداء دی ان قربانیاں دی قدر کردے ہن۔ کشمیری عوام اپݨے شہداء دی قربانیاں کوں کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے اور نہ ہی شہداء دی قربانی ضائع ہوسن۔ حقیقت اے ہے کہ مادر وطن دی آزادی دے واسطے جان قربان کرنے تھیں بڑی قربانی اور کوئی نہیں ہو سکدی۔ اور بھارت دے واسطے غلامی دے اتے موت کوں ترجیح کشمیری شہداء دا ایک واضح پیغام ہے، جد کہ شہداء ہی کشمیری عوام دے ہیرو ہن۔ بھارتی حکومت کشمیریاں دے عزم کوں توڑنے دے واسطے ہر غیر انسانی حربہ استعمال کر چکی ہے۔ ماورائے عدالت قتل، گرفتاریاں، تشدد اور بھن توڑ مقبوضہ کشمیر وچ ہر دن دا معمول بݨ چکیا ہے، مگر کشمیریاں دا بھارتی غلامی تھیں آزادی حاصل کرنے دا عزم ہر شہادت دے بعد اور زیادہ مضبوط ہوندا جا رہیا ہے۔ بھارت کشمیری نوجواناں کوں مار تو سکدا ہے، لیکن او ان دے جذبہ آزادی کوں کسی بھی صورت وچ ختم نہیں کر سکدا۔ مقبوضہ کشمیر وچ خون دے لکھی تحریک آزادی تاریخ دا سنہرا باب بݨ چکی ہے۔ کشمیری عوام بہت بہادری تے مودی دی زیر قیادت ہندوتوا حکومت دا مقابلہ کردے آ رہے ہن اور او دن دور نہیں جد کشمیری عوام دی قربانیاں بارآور ثابت ہوسن۔ کشمیری عوام اپݨے شہداء دے مشن دی حفاظت اور اس کوں منطقی انجام تک پہنچانے دے واسطے پرعزم ہن۔ بھارت وچ برسر اقتدار آنے والی ہر حکومت ایک نویں جمہوری ڈرامے دے ذریعے کشمیریاں کوں دھوکہ دینے دی کوشش کردی ہے، مگر پچھلے 70 سالاں تھیں جاری کشمیری عوام دی تحریک آزادی اس ڳل دا واضح ثبوت ہے کہ کشمیریاں دی جدوجہد مضبوط بنیاداں دے اتے قائم ہے۔ جموں کشمیر اقوام متحدہ دے ایجنڈے دے اتے ایک مجھ پراݨا بین الاقوامی تنازعہ ہے اور مسئلہ کشمیر دے اتے اقوام متحدہ دی سلامتی کونسل دے اجلاساں دا انعقاد بھارتی دعویٰ کہ کشمیر اس دا اندرونی معاملہ ہے دی مکمل تردید کردا ہے۔ مقبوضہ کشمیر وچ اقوام متحدہ دے فوجی مبصرین دی موجودگی بھی جموں کشمیر دے بین الاقوامی تنازعہ ہونے دا ایک باندہ ثبوت ہے۔ بھارت ہمیشہ تھیں مسئلہ کشمیر کوں اقوام متحدہ دے ایجنڈے تھیں ہٹوانے دی کوشش وچ مصروف رہیا ہے، جڑا کہ خود اقوام متحدہ دے قوانین دی خلاف ورزی اور اس دے واسطے تذلیل دی وجہ بݨ سکدی ہے۔ بھارت جموں کشمیر کوں اقوام متحدہ دے ایجنڈے تھیں اس وقت تک کسی بھی صورت وچ نہیں ہٹا سکدا جد تک کشمیریاں دی خواہشات دے مطابق تنازعہ حل نہیں کیتا جاندا۔ بھارت ہݨ اپݨی پوری توجہ مقبوضہ علاقے دی آبادی کوں تبدیل کرنے دے اتے لا رکھی ہے، جڑی اقوام متحدہ دی قرارداداں دی کھلم کھلی خلاف ورزی ہے۔ فسطائی مودی دی 5 اگست 2019 اور اس دے بعد دی ناپاک کارروائیاں بھی اقوام متحدہ دی قرارداداں دی کھلم کھلی خلاف ورزی ہن۔ بی جے پی حکمراناں کوں سمجھنے دی ضرورت ہے کہ بھارت دا کشمیریاں دے حق خود ارادیت تے انکار ہی مسئلہ کشمیر دی اصل وجہ ہے۔ اقوام متحدہ دی قرارداداں وچ مسئلہ کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے زیر اہتمام ہی رائے شماری دی حمایت کیتی ڳئی ہے اور مسئلہ کشمیر دا حتمی حل اقوام متحدہ دی قرارداداں وچ مضمر ہے۔ اپڈیٹ ختم ہوئی۔